السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ سجن سری وا اگاں تک شما منی چینل سبسکرائب نہ کتگے تو پہلا پلیز بیل آئیکن ءِ بٹن بجنے، منی چینل سبسکرائب بکنے اور یہ بالکل فری ہیں۔ امید ایں شما سجیں جوڑ و وش ئے۔ مرچی من شمے واسطہ آرتا یک انچیں زبردستیں آفر ایں، تو ویڈیو اسکپ بالکل بھی مکنے اور منی کمپلیٹ ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ انو کہ ہمے دوچ شمے موبائل اسکرین ءِ سرا شمارا نظر پیداکا، اے دوچانا شما آرڈر ءِ سرا بنوائینت کت کنے۔ شمارا آرڈر ءِ سرا بنائینگ دیگ ءِ جو چارجز بنتیں، آ ما یک نمبرے شیئر کنی دیما، ہمائی ذریعہ شمارا خبر چلیتیں۔ ایشی علاوہ اے پیمیں سمپلیں جارجٹ ءِ ویلے گد ہم موجود ایں، آ بھی شما آرڈر کت کنے، اے شمارا ریڈی میڈ رسنتیں۔ انو کہ ہمے نمبر شمے موبائل اسکرین ءِ سرا شمارا نظر پیداکیں، اے نمبر ءِ سرا کانٹیکٹ بکنے اور شما جو گد چاہے پتی بہ بی، دوچی بہ بی یا کوئی بھی ٹائپ ءِ گد بہ بیتیں، شما آئی ءَ را آرڈر ءِ سرا بنوائینت کت کنے وتی واسطہ۔ نو بالکل ایزی کتہ ما شمے کارانا اور اے دوچگر باز مناسب قیمت ءِ توکا شمارا بنوائینی دنتیں، گڑا بالکل بھی دیر مکنے، ایشی چہ پیسرا کہ اگر سک زیادہ آرڈر برسنتیں۔ شما جلدی جلدی اے داتگی نمبر ءِ سرا کانٹیکٹ بکنے اور وتی آرڈر ءَ پیسرا بک بکنے اور جو بھی شمارا گد دوچائینگی آئی موبائل ءَ چہ اسکرین شاٹ بکشے یا دوچانی فوٹو شمے کرا موجود ایں یا پتی گدانی فوٹو شمے کرا موجود ایں، ہما ڈیزائن ءَ واٹس ایپ بکنے اور انشاءاللہ بالکل ہمے ہی سوٹ شمارا آرڈر ءِ سرا بنائینے دئیں۔ نو شمے کار ما سک زیادہ آسان کتا اور بالکل مناسب قیمت ءِ توکا۔ انو جو گد شمارا نظر پیداکا، ایشاں چہ جو سمپلیں گداں جو جارجٹ ءِ گا 15,000 ءِ گا اور جو گد ویل ءِ گا 15,500 ءِ گا، صحیح ایں، 15,500 روپے۔ دگہ یکے منا کمنٹ کتگا کہ مارا سیکنڈ ہینڈ گد رست کت کاں یا نہ کاں، تو سیکنڈ ہینڈ گد بالکل اویلیبل آں، شما منی ویڈیو نا بچارے، آئی توکا ما مینشن بھی کتا کہ سیکنڈ ہینڈ آں۔ اور ایشی علاوہ منی یک گوہار رابعہ راجپوت منا میسج کتگا کہ بلیک کلر ءِ توکا، بلیک گدے سرا جوان رنگے بندیکاں چہ کجام بندیک وش لگنتیں، وش کپنتیں، گڑا دیما ما آئی واسطہ بھی دو سے ڈیزائن شیئر کنی۔ شما ہم دوچانی متعلقہ کوئی بھی سوال جست کت کنے، کمنٹ سیکشن ءَ جست بکنے۔ اور ایشی بلیک کلر شمارا جو نظر پیداکی انو شمے موبائل اسکرین ءِ سرا، ایشی سرا اے رنگ وش لگنتے منی گوہار۔ اور ایشی علاوہ بھی سجنا جو خوبصورتیں، یکے تو ایشی کہ لائٹ گرین اور لائٹ یلو والا کنٹراسٹ ایں، لیکن ایشی چہ بھی زیادہ انو یک نوکیں رنگے چلگئیں جو انو ترا وتی موبائل اسکرین ءِ سرا نظر پیداکیں۔ اے اورنج ٹائپ ءِ کلر ایشی سرا باز وش لگی۔ ایشی علاوہ بھی دیما باز شرے شرے ڈیزائن آئیں، شما آرڈر سرا بنوائینت کت کنے، لیکن آئی سری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز لائک بکنے۔ اے وپتگی بانورے یک ڈیزائنے، اے ہم ہمے دوچگرانی طرفا چہ منا سینڈ بوتا اور باز شریں دوچگراں باز مناسب قیمت ءَ گدا دوچا دینتے اور اے ہم یک شریں ڈیزائنے، نوکیں نمونے ڈیزائنے۔ لیکن شمارا یک کارے کنگی، آئی چہ کانٹیکٹ کنگی، شروع ہی وتی پیمنٹ وغیرہ سب کچھ ڈیسائیڈ کنگی، آئی بعد ہی شمارا آرڈر ڈن کنگی۔ اور اگر شما لوٹے کہ شما وتی گدا وت بگرے، وت را بدیے، اے پیم ہم شما کت کنے، شمے مرضی ایں۔ ایشی علاوہ دیما یک کانچ والا ما شمارا یک ڈیزائن پیش دارنی، ایرانی ڈیزائن ہم اے دوچا دینتے ٹپے سرا۔ اور اے ڈیزائن کہ انو شمے دیما چلگئیں۔ اور ایشی علاوہ اے ڈیزائن دومی، اے باز شریں دوچاں، بلکہ ایشاں باز مناسب قیمت دوچگا دیگیاں، لیکن آرڈر ڈن کنگا چہ ساری شمارا ریٹ فائنل کنگی، کمی پیشی گنجائش بیتیں۔ اگر شما باز گد دوچائنے، شمے واسطہ باز کم کناں قیمتانا۔ مرچی کہ مرچی وتی آرڈرا ڈن بکنائینے، فوراً کانٹیکٹ بکنے، نمبر ما بالکل شیئر کتا۔ اور یک ڈیزائنے ایشی شمے دیما ایں، ایرانی ڈیزائنے۔ ایشی علاوہ جو بھی سوالاں کمنٹ سیکشن توکا جست بکنے۔ مرچی کی واسطہ ہمیچو، باندا ملیں یک نوکیں ویڈیو گما۔ Thanks for watching. اللہ حافظ۔